یک سالے ءَ ساری جیونی ءِ علاقہ ءَ یک مردے ءَ یک ماہیگے گپتا۔ اے ماہیگ باز مہنگائی ماہیگے بوتا۔ تو زانے اے ماہیگی چچک ءَ بہا کتا؟ لٹرلی 1 کروڑ ءُ 35 لکھ ءَ۔ بوت کہ ترا منی گپانی سر ءَ باور نہ بوگا انت۔ اے گپ نیوز ءَ داتا اور اخبار ءَ بھی پبلش بوتا۔ اے ماہیگ آخرکار چیا مہنگا انت؟ اور اے ماہیگ ءَ زوراں چے کناں؟ اے ماہیگ 1 کروڑ ایگی۔ کجام سیٹے زوریتی اور چیا زوریتی؟ تو منی نام ایم آر جے نصیر۔ تو ما شما اے ویڈیو ءِ توکا اے ماہیگ ءِ بارہ ءَ پوریں ڈیٹیلز ءِ گوما زانن نے۔ تو let's start. بلوچی یک بتلے جناں، انچو گوشاں، اللہ داں دیر نہ کن۔ ہمے پیما 2021 ءَ مئی ءِ ماہ ءَ جیونی علاقہ ءَ یک مردے ماہیگ ءِ شکار ءَ روت۔ اے مرد ءِ نام وحید بلوچ۔ اے وھدے کہ واپس کاہاں، اشانا یک قیمتی ماہیگے گون بی، بلے اشانا معلوم نہ بی۔ اے وھدے کہ بازار ءَ ماہیگ ءِ بہا کنگ ءَ رواں، گڑا اشانا معلوم بی اے ماہیگ دنیا ءِ توکا قیمت تریں ماہیگانی لسٹ ءَ مان انگو۔ لٹرلی آ ٹائم ءَ اے مرد ناچ ءَ لگی۔ اگاں آئی ءِ جاگہ تو ببوتیں، تو ہم ناچ کتگ ءَ۔ تو زانے اے ماہیگ ءِ کلوے چچو؟ اے ماہیگ ءِ 1 کلوے تھنا 1,80,000 انت۔ اے دست ءَ تو 1,80,000 بدے اور آ دست ءَ وتی کلوے ماہیگ ءَ چست کن۔ بوت کہ ترا منی گپانی سر ءَ یقین نیاگ ءَ انت، بلے اے حقیقت بوتا۔ باقاعدہ ایشاں نیوز ہم داتا اور اے شما آرٹیکلز ءَ وت دیست کت کنے۔ ڈسکاؤنٹ ءِ حساب ءَ 30,000 ڈسکاؤنٹ کنگ ہم بوتا۔ بلے 1,80,000 ءِ جاگہ 1,50,000 ءَ 1 کلوے بہا کنگ بوتا۔ بلے پدا بھی اے ماہیگ 48 کلو بوتا۔ ہمے حساب ءَ اے ماہیگ بہا کنگ بوتا 72 لکھ ءَ۔ لٹرلی 72 لکھ ءَ یک ماہیگے تھنا بہا کنگ بوتا۔ من زانی تو پریشان بوتے، یک ماہیگے 72 لکھ ءَ چون بہا بوت کن؟ بلے اگاں تئی سر کپی گوادر ءَ یا جیونی ءَ، تو اے بارہ ءَ جست کت کنے۔ دریائے توکا ایشی ءَ چہ بھی زیادہ مہنگا تریں ماہیگ است انت۔ اے ماہیگ ءِ پوریں نام اٹلانٹک کروکر۔ اے ماہیگ ءَ بلوچی ءَ گوشنت کر۔ اے ماہیگ ءِ سائنٹیفک نیم مائیکروپوگونیس انڈولینٹس۔ اے ماہیگ زیادہ تر اٹلانٹک اوشن ءَ است انت۔ اٹلانٹک اوشن یک دریائے نامے۔ For example, Pacific ocean, Indian ocean, ہمے پیما اٹلانٹک اوشن۔ نوں ما شما سرپد بنے، اے ماہیگ اکہ چیا مہنگا انت، اے ماہیگ چیا گران انت۔ اے یک کروکر ماہیگے، ایشی ءِ قیمت لاکھوں روپیہ انت۔ ایشی ءِ وجہ ایشی ءِ ایئر بلیڈر انت۔ کروکر فش ءِ لوٹوک چائنا انت، جاپان انت اور یورپین کنٹریز آں۔ اے ماہیگ ءِ ایئر بلیڈر ءِ ذریعہ چہ بندیگ بنی، داگا بنی۔ اے بندیگ آپریشن ءِ دوران ءَ ٹانکانی واسطہ یوز بیتی، خاص کر دل ءِ آپریشن ءَ۔ ایئر بلیڈر ءِ ذریعہ چہ سوپ ہم بنیتی۔ جی ہاں، سوپ۔ چائنا اور جاپان ءَ ایشی ءَ لگژری سوپ ءِ درجہ دینتی۔ اے ماہیگ ءَ اگر تو بگرے، ترا یکیں روچ ءِ توکا لکھپتی کن۔ اے ماہیگ ءِ قیمت طے کنگ بی آئی ءِ سائز ءَ چہ، آئی ءِ ایئر بلیڈر ءَ چہ۔ ایئر بلیڈر تبھی بلا بی جب ماہیگ ءِ سائز بلا بی۔ من شمارا شروعات ءَ یک گپے گوشت، یک مردے ءَ من گو یک ماہیگے 1 کروڑ ءُ 35 لکھ ءَ بہا کتا۔ نوں تو کم بسوچ، اے ماہیگی بہا کتا۔ اے ماہیگ ءِ کلو چچو بی؟ من ترا بگوشیں، 2,50,000 ءَ بہا کنگ بوت۔ من شمارا ساری ءَ گو، اے ماہیگ ءِ سر ءَ ڈیپینڈ کن۔ ماہیگ چچو بلائے، ہمچو بلائے بو، ایشی ءِ زر ہمچو باز باں۔ ہمچو وزنی بو، ایشی ءِ زر ہمچو باز باں۔ تو چو زانے تربت ءِ بازار ءَ گرانتریں ماہیگ ءِ کلوے چچو؟ سجہیں چہ گرانتریں۔ من وت بازار ءَ شتوں جست کو، من ءَ گوشی 2000 یا بوت کن نوں 2500 بہ بی۔ گرانتریں ماہیگے۔ بلے اے ماہیگ ءِ 1,50,000 یا 2,50,000 1 کلوے۔ نوں تو وت حیران بے، یک جاگہ ءَ 1,50,000 یا 2,50,000 کلو، یک جاگہ ءَ یک ماہیگے 2000 یا 2500، اے وڑ چون بوت کن؟ یک جاگہ ءَ ہچو بہ بی اور یک جاگہ ءَ ہچو بہ بی۔ نوں من ترا مثالے گوما سمجھاریں۔ تو زانے پیپکے کلوے چچو؟ 50 کلدار، 60 کلدار۔ نوں تو منا بگو سہرے کلوے چچو؟ اے رپورٹ ءِ حساب ءَ تربت ءِ گولڈ ریٹ 10 گرام ءَ 2,07,310 کلدار۔ تو بسمجھ 2 لکھ ءَ، 1000 گرام 1 کلو ءَ، 1 گرام ءَ 20,000 ءَ کپگا ایں۔ اے حساب ءَ 1000 گرام 2 کروڑ ءَ کپیت۔ نوں تو وت بسمجھ، وت بچار، سہرے کلوے 2 کروڑی اور پیپکے 50 کلداری، 60 کلداری۔ سمجھوک من زانے سمجھاں۔ ہمے پیما اے ماہیگ بسمجھ سہرے۔ من گوشی سہرا چی ہما دیمی۔ تو بسمجھ ہیرئی۔ اور اے جو استی کاشکی یا لجری یا سنگسری، تو اے بسمجھ پیپکے ریٹا۔ اگاں تو اے ویڈیو ءِ توکا چیزے سکے، تو گڑا مئے چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بجنے۔ اور ٹک ٹاک ءِ سنگتاں من بس یک گپے جنگ لوٹی۔ Thank you. پرچا کہ شما مانا ایک سپورٹ کو، اور شما اگاں انگا سپورٹ کنگ لوٹے تو منی یوٹیوب چینل ءَ ایم آر جے نذیر ءَ سبسکرائب بکنے۔ اور یوٹیوب ءِ فیملی ءَ من وتی گوشگ لوٹی، thank you, پرچا کہ شما منی باز سپورٹ ءَ کنگا ئے۔ من نزانتا کہ شما ایکا سپورٹ کنے۔ اگہ شما من یوٹیوب ءَ چارگا ئے تو مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ اگہ شما من ٹک ٹاک ءَ چارگا ئے تو مئے اکاؤنٹ ءَ فالو بکنے۔ ہمے پیما فیس بک والا بھی فالو بکنے۔ انسٹاگرام ءَ بھی منی I D ہستی، آ I D ءَ بھی فالو بکنے۔ I D ءِ نام ایم آر جے نصیر۔ تو منی نام ایم آر جے نصیر۔ ملنت دگہ ویڈیو یا، انوگی واسطہ اللہ حافظ۔